مرکز نو اس ادارے نو رہندی دنیا تک شاد رکھے آباد رکھے اینو آباد رکھن والے انو اللہ اپنی رحمتنا آباد رکھے سبحانک اللہم و بحمدک اشہد و اللہ الہ الا انت میں صدق نورانی دند نے جمال مصطفی زندہ باد کمال مصطفی زندہ باد حسن مصطفی زندہ باد عظمت مصطفی زندہ باد شان مصطفی زندہ باد احترام مصطفی زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد قاری محمد حنیف ربانی صاحب زندہ باد شیر پنجاب مولانا منظور احمد صاحب زندہ باد زندہ باد ماشاءاللہ اج انہاں دا مفصل خطاب ہونا ہے انشاءاللہ میں صدق نورانی دند نے میں صدق نورانی دند نے جویں موتی ڈبی وچ بند نے میں صدق نورانی دند نے جویں موتی ڈبی وچ بند نے کھڑ کھڑنا کہہ کے لاوندے اپنے پورے کرنا تے بڑی گل ہے کیوں شاعر اسلام دا پیار ویکھو تسی جویں اگے او ببر شیرے تے بیٹھا سی نا اونے ہے میری 30,000 تنخواہ تے ایک مصلی میں دیا ایتھوں 25,000 دا مصلی ہے ذوق دی گل ہے نا شاعر اسلام اللہ دے مال جان تے برکت فرمائے اللہ انو نیک صالح بیٹا عطا فرمائے میں پانچ بچے مولانا منظور احمد صاحب فرما رہے نے تہانوں بھی پنجاں دی لوڑ ماشاءاللہ اللہ تہانوں سلامت رکھے اللہ جزائے خیر عطا فرمائے اللہ جنہاں ماپیاں کو اولاد نہیں نیک صالح اولاداں عطا فرمائے اللہ جڑے بیٹیاں دی نعمت تو محروم نے نیک بیٹے عطا فرمائے میں صدق نورانی دند نے ایک کلپ پچھلے دن مینوں کسی نے دکھایا شاید انڈیا دے کوئی مولوی صاحب نے وہ رکے پڑھ رہے نے نال رکیاں دے پیسے آ رہے تے وہ فرماندے نے کسی ہور بھی دعا کرانی کسی ہور بھی دعا کرانی میں صدق نورانی دند نے جویں موتی ڈبی وچ بند نے ماشاءاللہ انج معلوم ہوندا پیا جویں جلسہ ہون شروع ہویا ماشاءاللہ شیر پنجاب دا بیان ہے نا انج معلوم ہوندا جویں جلسہ ہون شروع ہو رہا میں صدق نورانی دند نے جویں موتی ڈبی وچ بند نے کھڑ کھڑنا کہہ کے لامندے کھڑ کھڑنا کہہ کے لامندے بس ذرا کوئی مسکرام دے کھڑ کھڑنا کہہ کے لام دے پیغمبر علیہ السلام کھڑ کھڑنا کہہ کے لام دے بس ذرا کوئی مسکرام دے پر جے چہرے تبسم آ گیا جے چہرے تبسم آ گیا ویڑے نو چانن لا گیا جے چہرے تبسم آ گیا ویڑے نو چانن لا گیا یعنی مصطفیٰ دی ہر ادائی اللہ نے نرالی بنائی ہے اللہ سانو ایسے محبوب دا سما بنے
آصف ربانی صاحب اور کیڑا سننے دا سبحان ہو علیہ سبحان ہو سے خوش ہوئے جے مصلا میرا ہاں ماشاءاللہ ایک مصلا تہاڈا کی نا ہے بلے بھائی عبد الحمید دا مصلا سبحان ہو سبحان واہ جی واہ تلا کے چولے کا تکبیر اللہ اکبر ماشاء بھائی عبد الحمید صاحب زندہ باد مولانا عبد الحمید صاحب زندہ باد مرکز ربانیاں زندہ باد مولانا قاری محمد حنیف ربانی صاحب زندہ باد سبحان ہو سبحان ماشاء اللہ او تیرا یہ تو ہتھوں کسی نہ کسی دی لکھی ضرور تسی شعر سناؤ انشاءاللہ ہاں جی دعا کرو اللہ ساڈے اس بھائی نو جلد جوڑا بنا دے کار آباد فرما دے سبحانہ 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 سبحان تو حنان تو سبحان تو منان تو سبحان تو دیان تو سبحانہ سبحانہ سبحان تیریاں قدرتاں اے ہر کام اندر ندرتاں سبحان تیریاں قدرتاں اے ہر کام اندر ندرتاں کون تھی بنائے فلک تو کون تھی بنائے فلک تو جن انس سر جے ملک تو اور کئی ہزاراں رنگ بو سبحانہ سبحانہ اور گل بڑی پیاری سبحان شان تیریاں سبحان شان تیریاں کتے کاٹے سیو بیریاں گنے تے نال گنڈیریاں خربوزے آندیاں ٹیریاں ہدوان کدرے لال سو سبحانہ سبحانہ اور کتے کنک چھولے کھان کتے کنک چھولے کھانوں کتے امب نالے جامنوں انگور من پر چاننوں ریشم کپاہن ڈاننوں کس کس تو ہوما سرخرو سبحانہ سبحانہ کتے باہر ٹھاٹھا مار دے کنڈے نہیں دس دے پار دے کتے باہر ٹھاٹھا مار دے کنڈے نہیں دس دے پار دے مچھ کچھ چھالا مار دے کسے ڈوب دے کسے تار دے کتے ہو دا عالم ہو بہو سبحانہ سبحانہ اور گل بڑی پیاری کتے مجھاں گاواں کر دیاں لاہوروں تے ہونوں نہ باہر کڑ چھڑیاں نے پتہ نہیں تہاڈے علاقے آ گجر کلونی نا شیر پنجاب میں ایک دفعہ نا ایتھوں لنگن ڈیا سا تے میں ایک بچے نوں پچھیا ایتھوں کر کے نا گجر کلونی کتھے کر کے وہ آندا جی جتھوں گویا شروع ہو جائے سمجھو گجر کلونی گجر کلونی ماشاءاللہ تہاڈے گوانڈے اللہ برکتاں نال نوازے ہم کنار فرمائے کتے مجھاں گاواں کر دیاں دودھاں دے پانڈے پار دیاں وچ بارہ ہرنیاں چر دیاں کئی جم دیاں کئی مر دیاں اور کئی ہزاراں ڈنگر سو بسو سبحانہ سبحانہ تے گل ہی مکا دیتی کتے سب تھی بہتر آدمی لقد خلقنا الانسان فی احسن تقویر کتے
سب تھی بہتر آدمی کل خلق کر دی خادمی کسے کول میں کسے جول میں بچیاں تو کھو کے چول میں تیرے اگے سکدائی کون کو سبحانہو